يىغىلىش لاگېر شاھىتى گۈلباھار خاتىۋاجى «مەن لاگېردىن قانداق ھايات چىقتىم» ناملىق كىتابىدا ئۇ ئالدى بىلەن ئۆزىنىڭ جازا لاگېرىدا 2 يىلدىن ئارتۇق چەككەن ئازابلىرى ۋە ئۇ يەردىن ھايات قۇتۇلۇپ چىقىش جەريانىنى بايان قىلىپ ئۆتتى. يېقىندا «خىتاي گۇلاگىدىن ھايات چىققان گۈلباھار خاتىۋاجىنىڭ گۇۋاھلىقى» ناملىق كىتاب فرانسىيەدە فرانسۇز تىلىدا نەشردىن چىقتى. قانداق قىلغاندا ئۆزىنىڭ بېشىدىن كەچۈرگەنلىرىنى تېخىمۇ ئۈنۈملۈك ئاڭلىتىش مۇمكىنچىلىكى ھەققىدە كۆپ ئىزدەنگەن گۈلباھار خانىم ئاخىرى سەرگۈزەشتلىرىنى كىتاب قىلىپ يېزىپ چىقىشنى قارار قىلغان. 2020-يىلنىڭ بېشىدىن باشلاپ فرانسىيەلىك ژۇرنالىست روزېن مورگانتنىڭ ياردىمىدە ئەسلىمىلىرىنى قەلەمگە ئېلىشقا باشلاپ، يېقىندا كەچمىشلىرى كىتاب بولۇپ روياپقا چىققان. لاگېر شاھىتى گۈلباھار خاتىۋاجى خانىم بىر مېھرىبان ئانا ۋە بىر ئايال زىيالىيدۇر. ئۇ ئائىلىسى بىلەن فرانسىيەگە كۆچۈپ كېلىشتىن ئىلگىرى خىتاي باش نېفىت شىركىتىنىڭ باشقۇرۇشىدىكى قاراماي نېفىت ماشىنىسازلىق شىركىتىنىڭ مېخانىك ئىنژېنېرى بولۇپ خىزمەت قىلغانىدى. 2016-يىلنىڭ ئاخىرىدا ئۇ ئىدارىسى تەرىپىدىن پېنسىيە رەسمىيەتلىرىنى بېجىرىش ئۈچۈن قارامايغا چاقىرتىلغاندا، بۇنىڭ بىر قىلتاق ئىكەنلىكىنى ئويلاپمۇ باقمىغانىدى. گۈلباھار خانىم خىتايغا بېرىپ ئۇزۇن ئۆتمەيلا تۇتقۇن قىلىنغان بولۇپ، قىزى گۈلخۇمارنىڭ فرانسىيەدە شەرقىي تۈركىستاننىڭ كۆك بايرىقىنى تۇتۇپ چۈشكەن سۈرىتى قولغا ئېلىنىش باھانىسى بولغان. تىۋىتتېر خىتاينىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق ئەلچىخانىسىنىڭ ھېسابىنى يېقىندا ئۇلارنىڭ ئۇيغۇر ئاياللىرى ھەققىدە تارقاتقان ئۇچۇر سەۋەبلىك تاقىغانلىقىنى جاكارلىدى. تىۋىتتېر خىتاي ئەلچىخانىسىنىڭ ئۇچۇرىنى ئۆزلىرىنىڭ ئىنسانسىزلاشتۇرۇش، يەنى ئىنسانلىقتىن چىقىرىشتەك قىلمىشلارنىڭ ئالدىنى ئېلىشقا مۇناسىۋەتلىك پىرىنسىپلارغا خىلاپ دەپ كۆرسەتكەن. تىۋىتتېر بۇ ھەقتىكى باياناتىدا مۇنداق دېگەن: سىلەرنىڭ تىۋىتتېر ئۇچۇرۇڭلار بىزنىڭ ئىنسانسىزلاشتۇرۇشقا قارشى تۇرۇش پىرىنسىپلىرىمىزغا خىلاپ بولغانلىقى ئۈچۈن بىز بۇ ھەرىكەتنى قوللاندۇق. بىز بىر پۈتۈن توپلۇق ياكى ئادەملەرنىڭ دىنى، ئىرقى، مىللىتى ۋە ياكى باشقا كاتېگورىيەگە ئاساسەن ئىنسانسىزلاشتۇرۇشقا يول قويمايمىز. خىتاينىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق ئەلچىخانىسى 1-ئاينىڭ 8-كۈنى تىۋىتتېردىكى رەسمىي ھېسابى ئارقىلىق تارقاتقان ئۇچۇرىدا ئۇيغۇر ئاياللىرىنى بالا تۇغۇش ماشىنىسىغا ئوخشىتىش بىلەن بىرگە، ئۇلارغا قارىتىلىۋاتقان مەجبۇرىي تۇغماس قىلىش، مەجبۇرىي بالا چۈشۈرۈش سىياسەتلىرىنى ئاقلىغانىدى. مەزكۇر ئۇچۇر ئامېرىكا ھۆكۈمىتى ۋە باشقا نۇرغۇن كىشىلىك ھوقۇق ئورگانلىرى ۋە پائالىيەتچىلىرىنىڭ كۈچلۈك تەنقىدىغا ئۇچرىغاندىن كېيىن، تىۋىتتېر خىتاي ئەلچىخانىسىنىڭ ئۇچۇرىنى ئۆچۈرۈۋەتكەن. بىراق تىۋىتتېر بۈگۈنكى بايانىدا مەزكۇر ئۇچۇرنى خىتاي ئەلچىخانىسى ئۆزىنىڭمۇ ئۆچۈرۈشى كېرەكلىكىنى، ئەگەر ئۇنداق قىلمايدىكەن، ئۇلارنىڭ تىۋىتتېر ھېسابىنى ئەسلىگە كەلتۈرمەيدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتايدا كۈندىلىك يۇقۇملانغۇچىلار سانى 150گە يېقىنلاشقاندا، بېيجىڭ دائىرىلىرى چەت ئەلدىن كەلگەنلەر ئىجرا قىلىنىدىغان 14 كۈنلۈك كارانتىن مۇددىتىنى 28 كۈنگە چىقاردى. يېڭى تىپلىق ۋۇخەن ۋىرۇسى پەيدا بولغان خىتايدا يېقىنقى 24 سائەت ئىچىدە 144 يېڭى يۇقۇملانغۇچى بايقالغان بولۇپ، بۇنىڭ 18ى چەت ئەلدىن كەلگەن ئىكەن. دائىرىلەر ۋىرۇس سەۋەبىدىن قازا قىلغانلارنىڭ يوقلۇقىنى بىلدۈرگەن. ئىگىلىنىشىچە، يۇقۇملانغۇچىلار شەرقىي شىمال رايونى ۋە رۇسىيە چېگراسىغا يېقىن ئۆلكىلەرگە مەركەزلەشكەن بولۇپ، بۇ يەردە دۆلەتنىڭ جەنۇبىغا قارىغاندا ھاۋا تېخىمۇ سوغۇق ئىكەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئامېرىكىنىڭ يېڭى پىرېزىدېنتى جو بايدېننى تەبرىكلىدى ھەمدە دونالد ترامپنىڭ مەزگىلىدە بۇزۇلغان خىتاي-ئامېرىكا مۇناسىۋىتىنى ياخشىلاشقا چاقىردى. مىنىستىرلىقنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ ۋەزىپىگە ئولتۇرۇش مۇراسىمىدا قىلغان سۆزىدە بايدېننىڭ كۆپ قېتىم ئىتتىپاقلىق مەسىلىسىنى تىلغا ئالغانلىقىنى تەكىتلەپ، بۇزۇلغان كۆۋرۈكلەرنى قايتا قۇرۇش كېرەكلىكىنى ئېيتتى. خۇا چۈنيىڭ بېيجىڭدا ئۆتكۈزگەن قەرەللىك مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى دونالد ترامپ دەۋرىنىڭ ئىنتايىن مۈشكۈل ئىكەنلىكىنى تىلغا ئېلىپ، مېنىڭچە، بۇ پەۋقۇلئاددە ئاۋارىچىلىق ئۆتۈپ كەتكەندىن كېيىن، خىتاي ئامېرىكا خەلقى تېخىمۇ گۈزەل كەلگۈسىگە لايىق. بىز بايدېننىڭ ئامېرىكا ھۆكۈمىتىدە مۇۋەپپەقىيەت قازىنىشىنى ئۈمىد قىلىمىز. ئىراقنىڭ پايتەختى باغدادتىكى ئادەم توپلاشقان بازاردا يۈز بەرگەن ئىككى قېتىملىق ئۆزىنى قوشۇپ ھۇجۇم قىلىش ۋەقەسىدە كەم دېگەندە 32 ئادەم قازا قىلدى، 100دىن ئارتۇق ئادەم يارىلاندى. ئىگىلىنىشىچە، ئىراق شام ئىسلام دۆلىتى، يەنى دائىش بۇ ھۇجۇمنىڭ جاۋابكارلىقىنى ئۈستىگە ئالغان. دائىش تېلېگرامدا ئېلان قىلغان باياناتىدا ھۇجۇمنىڭ نىشانىنىڭ شىئەلەر ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. خەۋەر قىلىنىشىچە، ساقچىلار تەرىپىدىن قوغلانغان ئۆزىنى قوشۇپ پارتلاتقۇچىلار تاياران مەيدانىدا بەدىنىدىكى پارتلاتقۇچىغا ئوت ياققان.